دباؤ مطلب پریشر یمو تھومت تم مافیا نفر یم لکٹ مکٹ ملازم تم کہین تمن جرمٹ شپٹ ہون گر تمن لکٹن ملازمن ماشاء اللہ پچہ یہ مسئلہ ذاتیات بیچ کہین افسرن تم دباؤس مز انان ورس سا جے سی پی یہ دکان یہ ایچ ڈی نفر ونان یتھ دکانس اس گرے گئی کہ یتھ دکانس دپان بہت شریک مز کوڑک سہ نیبر کیا کوڑک نیبر ونو تیل آدھار کارڈ تھی پہ کوڑک سہ نیبر یہ ڈمیج سو یہ ذاتیات باقی مسئلہ یت گئی 30 وری یتن یہ کیا چھنا یہ کیا رسید ایچ ڈی ہند رسید یہ گو کوٹ آرڈر یت سٹیج کو جج سند حکم یت کن تھون اتھے کنیت مگر یہ ڈاکو یہ ڈاکو کی انٹرنیشنل نفر اتم ایچ ڈی پلاٹ ایچ ڈی پلاٹ ایچ ڈی ہند ملازم ایچ ڈی پلاٹ کنان سود کس بلبوتس پہ یہ پک مگر یہ ایچ ڈی نفر کی دباؤس مجھ عزیز سا ریت وجہ سہ کاروائی گئی خالی دون بے چیز یہ گو کوٹک آرڈر یہ دباؤ مطلب پریشر یمو تھومت تم مافیا نفر یم لکٹ مکٹ ملازم تم کہین تمن جرمٹ شپٹ ہون گر تمن لکٹن ملازمن ماشاء اللہ پچہ یہ مسئلہ ذاتیات بیچ کہین افسرن تم دباؤس مز انان ورس سا جے سی پی یہ دکان یہ ایچ ڈی نفر ونان یتھ دکانس اس گرے گئی کہ یتھ دکانس دپان بہت شریک مز کوڑک سہ نیبر کیا کوڑک نیبر ونو تیل آدھار کارڈ تھی پہ کوڑک سہ نیبر یہ ڈمیج سو یہ ذاتیات باقی مسئلہ یت گئی 30 وری یتن یہ کیا چھنا یہ کیا رسید ایچ ڈی ہند رسید یہ گو کوٹ آرڈر یت سٹیج کو جج سند حکم یت کن تھون اتھے کنیت مگر یہ ڈاکو یہ ڈاکو کی انٹرنیشنل نفر اتم ایچ ڈی پلاٹ ایچ ڈی پلاٹ ایچ ڈی ہند ملازم ایچ ڈی پلاٹ کنان سود کس بلبوتس پہ یہ پک مگر یہ ایچ ڈی نفر کی دباؤس مجھ عزیز سا ریت وجہ سہ کاروائی گئی خالی دون بے چیز یہ گو کوٹک آرڈر یہ دباؤ مطلب پریشر یمو تھومت تم مافیا نفر یم لکٹ مکٹ ملازم تم کہین